السلام عليڪم دوستو اڄ توهان کان مخاطب آهيون ٿر جي راڻي امر راء سنگهه راجپوت جي خوبصورت نظم سان گڏ. انهي کان پهرين توهان توهان جو پنهنجو YouTube channel S K P Y subscribe نه ڪيو هجي ته سبسڪرائب ڪجو ۽ گهنٽي جو بٽن دٻائجو تاڪه ايندڙ وڊيو توهان تائين پهچي سگهي. امر راء سنگهه راجپوت چوي ٿو، چري دل چوڻ ۾ اچي ئي ڪٿي ٿي. سڀئي ڏينهن ناتا به ٽوڙي هلي وئين، ٽٽي دل منهنجي مروڙي هلي وئين. سڀئي نينهن ناتا به ٽوڙي هلي وئين، مٺي دل منهنجي کي مروڙي هلي وئين. مگر پو به دلڙي تو لاء دکي ٿي، خوابن ۾ کلندي به توکي ڏسي ٿي. چري دل چوڻ ۾ اچي ئي ڪٿي ٿي. بکن ۽ ڏکن ۾ به ڀوڳي سگهي ٿي، مگر ڏور توکان نه دلڙي ڪٽي ٿي، رڳو نانء تنهنجو سڄو ڏينهن رٽي ٿي، پکين جي اکين مان نياپا جهٽي ٿي، چري دل چوڻ ۾ اچي ئي ڪٿي ٿي. چٽو چنڊ چؤڏس جڏهن به اگي ٿو، تڏهن سونهن تنهنجي ستايو ڇڏي ٿي. چٽو چنڊ چؤڏس جڏهن به اگي ٿو، تڏهن سونهن تنهنجي ستايو ڇڏي ٿي. پرين سور پراڻا جڳايو ڇڏي ٿي، قسم سان اسان کي وڄايو ڇڏي ٿي، چري دل چوڻ ۾ اچي ئي ڪٿي ٿي. جڏهن مينهن ٿر تي وڏا ڪي وسن ٿا. جڏهن مينهن ٿر تي وڏا ڪي وسن ٿا، تراين، ڪپن ۽ چپن کي پسن ٿا. ڀلي بوند ڇر تي ڇتن مان ڇڻي ٿي، جڏهن وار وينجهي ڪا نار ڇنڊي ٿي. جڏهن وار وينجهي ڪا نار ڇنڊي ٿي، چري دل چوڻ ۾ اچي ئي ڪٿي ٿي. وڻن کان پڇي ٿي، ڌڻن کان پڇي ٿي، پرين ڏس تنهنجو گهڻن کان پڇي ٿي. وڻن کان پڇي ٿي، ڌڻن کان پڇي ٿي، پرين ڏس تنهنجو گهڻن کان پڇي ٿي. نٿي جي ملين تون وٽجي وڃي ٿي، سڄي سور تنهنجي ۾ سٽجي وڃي ٿي. چري دل چوڻ ۾ اچي ئي ڪٿي ٿي. سڀئي نينهن ناتا تون ٽوڙي هلي وئين، مٺي دل منهنجي کي مروڙي هلي وئين. مگر پوء به دلڙي تو لا دکي ٿي، خوابن ۾ کلندي توکي ڏسي ٿي. خوابن ۾ کلندي به توکي ڏسي ٿي، چري دل چوڻ ۾ اچي ئي ڪٿي ٿي، چري دل چوڻ ۾ اچي ئي ڪٿي ٿي.